Slam Rebbi d nnbi fell-awen. Wid i d-yeqqimen akka yid-neɣ, lɛeslama-nwen, anda ma tellam, ad ken-id-nesɛeddi akka en direct taẓallit lǧamuɛa ass-akini, s les haut-parleurs i d-nettaṭṭaf, wi bɣan ad d-isel inselmen amek i ttẓallan, ma tebɣam ad d-twalim. Qqimet-d yid-neɣ ad teslem d acu lxeṭba lǧumuɛa ara d-yawi ccix ass-akini dakini di lǧameɛ Ccix Arezqi Cerfawi, temdint n Tizi Uzzu, i tlemmast n temdint n Tizi Uzzu. Donc, nwelleh kan la caméra, en même temps ad teslem i ṣṣut n ccix d acu ara d-yawi, ma tebɣam ad as-id-teslem. Wakini ur yeɛni ara akkit wid ur qbilen ara yakini, nekkni d inselmen, ad d-nawi, nesɛa tagnit akini n YouTube bac ad tt-id-nesɛeddi, ad d-nesɛeddi srid akka seg Tizi Uzzu, ihi taẓallit n lǧumuɛa, ma tebɣam ad as-id-teslem. Tanemmirt-nwen. أن النبي المصطفى صلى الله عليه وسلم خطوات لا تخفى علينا أن نتبعها وأن نحذو حذوها لنفوز بصلاح أوقاتنا. ومن بين تلك الخطوات استعمال الرفق واللين والكلمة الطيبة وخفض الجناح والدفاع عن الإنسان وعمارته بالحلم والسماحة. قال النبي صلى الله عليه وسلم: ما كان الرفق في شيء إلا زانه، ولا عدل في شيء إلا شانه. ومنها أيها المؤمنون ملازمة العفو والرحمة ومجانبة الغضب والقسوة. فقد كان خيرا إلى النبي صلى الله عليه وسلم. رآه يقبل الحسن والحسين سيدا كذلك. جاءه فرأى النبي عليه السلام يقبل الحسن والحسين، فقال له: إنه أحرم من الولد، ما قبلت فيهم أحدا. فقال له المصطفى: من لا يرحم لا يرحم. كان عليه الصلاة والسلام يخطب الناس على المنبر، فرأى الحسن والحسين يمشيان، فنزل من المنبر فأخذهما برفق، فدل الصحابة على حسن التفاعل وعلى حسن معاملة الصبيان وتنشئة الأولاد. وكان النبي صلى الله عليه وسلم يخطب فيأتي الحسن والحسين، فيأتي الحسن والحسين فيصعدان على ظهر رسول الله وهو ينتظر حتى ينتهي من مشيهما على ظهره، ثم يرفع رأسه ويسجد. وكان صلى الله عليه وسلم يخفف السجود والقراءة حينما يسمع صبيا يبكي داخل المسجد أو بجوار المسجد. أيها المؤمنون، لا بد علينا من مرافقة أولادنا ومن تزكيتهم ومن تربيتهم، كما قال الإمام علي: أدبوا أولادكم على حب الله وحب رسوله وعلى تعلم القرآن الكريم، ومنها تعليمهم وحسن توجيههم برفق ولين، فإنه أدعى للتأثير ولو بعد حين. فكان عليه الصلاة والسلام يأخذ بعبد الله بن عباس وهو صبي صغير، فيقول له: يا غلام، قل يا علي، أنا أعلمك كلمتين، احفظ الله يحفظك، احفظ الله تجده تجاهك، إذا سألت فاسأل الله، وإذا استعنت فاستعن بالله. من الخطوات النافعة في تربية الأولاد أيضا تفقد أحوالهم، تفقد أحوال الأبناء ومتابعة سلوكهم والنظر في أصدقائهم. والنظر في أصدقائهم وحثهم على اختيار الصحبة الصالحة، فإن النبي صلى الله عليه وسلم يقول: المرء على دين خليله، فلينظر أحدكم من يخالل. فعلى الآباء والأمهات متابعة الأبناء والبنات وتفقدهم والتعرف على ما يصادفون في عالم متسارع من التغيير عبر وسائل الإعلام ومواقع الإنترنت والتواصل الاجتماعي، خاصة مع انتشار الهواتف الذكية. ومنها استئناف العنف معهم وترك إيذائهم بالضرب الفاحش المضاد ونحوه، ألم يكن رسول الله صلى الله عليه وسلم فاحشا ولا متفحشا، وكان يقول: إن من خياركم أحسنكم أخلاقا، وإن من خياركم إكرامكم لأهله، أولاد أو جارات أو أخوات. نسأل الله جل وعلا أن يوفقنا وأن يأخذ بأيدينا لتربية أولادنا وبناتنا تربية صحيحة سليمة من العلل، ولا حول ولا قوة إلا بالله العلي القدير. الحمد لله وكفى، والصلاة والسلام على المصطفى. فاتقوا الله أيها المؤمنون، واعلموا أنه من الشرطية التي يجب أن نحتاجها في تربية أطفالنا وأبنائنا أن ندافع عن الله بأنفسنا، ولا نعتمد اعتمادا كاملا على الآخرين في ذلك، وأن نسعى وأن نحرص على زرع القيم الجميلة والأخلاق الحميدة والأعراف النبيلة والعادات والتقاليد الأصيلة، فنربيهم على البذل والعطاء. تذكروا بالأمس القريب كيف كان للإسلام احترام متبادل، لطفا، كل واحد منا يحافظ على داره، على بيته، على ولده، على شرفه. هكذا يربى الشعب في قرية أو في حي أو في مدينة. لابد تلك الأعراف، تلك القيم التي ورثناها على أجدادنا. ثم لا يستطيع طفل صغير أم كبير أن يرفع صوته أمام جاره، أمام رجل أكبر منه سنا. كنا نرتعد حينما نرى منزلا أو أمامه شيخا أو رجلا كبيرا، وكنا نتأثر بهذه القيم. لابد أن نرجع إلى هذه القيم، لابد أن نرجع إلى هذه القيم الجميلة والأخلاق الحميدة والأعراف النبيلة والعادات والتقاليد الأصيلة، فنربيهم على البذل والعطاء وحسن إكرام الضيف وتوقير الكبير والتعبير بالكلام. بسم الله الرحمن الرحيم. والعصر إن الإنسان لفي خسر الذين آمنوا وعملوا الصالحات وتواصوا بالحق وتواصوا بالصبر. Yenna-d Ṛebbi deg wawal-is, lɛeṣr-agi, lɛeṣr, lweqt ideg yella, ideg nettili, yetteddu i lexṣara-ines, ala wid yeṭṭfen di iman-nsen, ttemweṣṣin wway gar-asen d lemɛawna, u ttemweṣṣin s ṣṣber. Ad iqbel Ṛebbi taẓallit akkit lmumnin anda ma llan, s waṭas n ttwab d lḥasanat. Donc, nqeddem-awen-id akka srid seg Tizi Uzzu taẓallit n wass-akini, n wass n lǧemɛa, 4 yunyu, ruḥ ad d-iniɣ magu, 2021. Ad wen-iniɣ ǧǧiɣ-ken.